افطاری مسجد وچ ہے؟ جی، مسجد ہے۔ کون کرائی رہے جناب؟ اے جناب حاجی تاج صاحب موڑا شیرشاہ والے افطاری کرائی رہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم، میں ارسلان، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ پھر تساں نی خدمت وچ ایک نئی ویڈیو کنی تے حاضر ہوئے ہاں۔ اج جناب رمضان المبارک نا پنجواں روزہ ہے، تے اس ٹائم جناب اساں جائی رہے ہاں رائے پور، کیاں کہ ادھروں جناب اساں کی اج افطاری نی دعوت ہوئی ہے۔ تے ہن اساں جلساں رائے پور، اساں نال جناب فہد صاحب موجود نے۔ تے ویڈیو شروع کرنے توں پہلے جیہڑے اس چینل پر نویں، چینل کی سبسکرائب کرو، جیہڑا بیل آئیکن ہے اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نویں ویڈیو نی نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ تے سب توں پہلے جناب تساں کی ملانے آں فہد صاحب نال، تے پھر اس توں بعد جناب اساں جیہڑا اپنا سفر ہے رائے پور نا، او اساں شروع کرساں۔ آیا رمضان ہے، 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 آیا رمضان ہے۔ رب کا پھر سے ہوا سب پہ احسان ہے۔ آیا رمضان ہے، آیا رمضان ہے، آیا رمضان ہے، آیا رمضان ہے۔ عرش اے جناب نمک پارے، اے شکر پارے، تے اے جناب مرسے، ادھر جناب جلیبی، اس توں علاوہ جناب سموسے نال کباب، ادھر وی سموسے۔ کہ سموسے سادے چکن؟ چکن والے۔ اچھا، اے چکن تے اے جناب سادے سموسے نے۔ اچھا وہ جناب تساں ادھر جناب اے پکوڑے ماشاءاللہ فریش، ادھر جناب فریش پکوڑے تیار ہوئی رہے۔ تے سامنے جناب سائیں نی بننی ہے دربار، تے ادھر جناب ہے تو سامنے ماشاءاللہ۔ سے فرش پر اترا قرآن ہے۔ آیا رمضان ہے، آیا رمضان۔ جناب، اس ٹائم جناب رائے پور بازاراں دے اندر موجود ہاں۔ ادھر ماشاءاللہ تو کون استاد ہو۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کہڑے سموسے، چکن یا سادے؟ چکن یا سادہ۔ اے جناب تو کچھ ماشاءاللہ زبردست۔ ہاں جی حیدر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ صحت، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اور صحت؟ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ٹھیک ہے؟ کدھر آئے ہو؟ اے تو کون کدھر آئے ہیں؟ چھوڑ، ایک منٹ صبر کرو۔ اے جناب ماشاءاللہ گرما گرم سموسے، ادھر جناب تو مسالہ ختم ہویا۔ وہ جناب اساں اگے جلنے آں۔ اے سموسے نال جناب پکوڑے، ادھر کباب۔ رش کافی پیا جناب، اساں انہاں کی ڈسٹرب نہ کرنے۔ اساں جناب، اے دیکھو جناب، رش ہی رش پیا، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جناب استاد اور جناب صحت کیسی ہے؟ کم شم کیسا جائی رہیا؟ اندر ہی سن، اندر دو ترے بندے بیٹھے ہیں۔ اے جناب سامان تیار ہون لگے، ادھر بھی تے ادھر بھی تے ادھر بھی تے باقی جناب اساں تک پتہ کہ باہر بھی جناب کافی پے سموسہ۔ ادھر جناب پکوڑیاں نا مسالہ جناب تیار ہے، بس ہن بنسن۔ اے ماشاءاللہ تکو جی گرما گرم پکوڑے۔ کہڑے، چکن یا سادے؟ چکن والے جناب۔ ماشاءاللہ۔ چکن منجھاں نا پیا یا مرغے نا، ککڑی نا؟ مرغی نا، مرغی نا۔ مرغی نا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ افطاری مسجد وچ ہے؟ جی، مسجد ہے۔ کون کرائی رہے جناب؟ اے جناب حاجی تاج صاحب موڑا شیرشاہ والے افطاری کرائی رہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اساں جلنے تے پھر اساں لگے چھے۔ ہاں، ٹھیک ہے، اساں جلو۔ کیا لفظ پھر؟ میں 6 بجے آئیے سا انشاءاللہ۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ تے بس تساں جلنے جناب۔ اے جناب اساں مسجد پہنچی آئے ہیں، مرکزی جامع مسجد مروا رائے پور۔ آیا رمضان ہے، آیا رمضان ہے۔ خالقِ دو جہاں کا یہ مہمان ہے، خالقِ دو جہاں کا یہ مہمان ہے۔ ہو مبارک تمہیں آیا رمضان ہے۔ آیا رمضان ہے، آیا رمضان ہے، آیا رمضان ہے، آیا رمضان ہے۔ نیکیوں کے لیے سب سے آگے تو بڑھ، دن میں روزے تراویح۔ صحرا تو میں پڑھ، رب سے بدلے میں رتبے تو جنت کے چڑھ۔ یہ تیرا مرتبہ، یہ تیری شان ہے، شان ہے۔ آیا رمضان ہے، آیا رمضان ہے، آیا رمضان ہے، آیا رمضان ہے۔ ہم نے مانا کہ یا رب گناہگار ہیں، اپنی غلطی پہ نادم شرمسار ہیں۔ ہم نے مانا کہ یا رب گناہگار ہیں، اپنی غلطی پہ نادم شرمسار ہیں، اپنی بخشش کے لیکن طلبگار ہیں۔ جب یہ لا تقنطوا تیرا فرمان ہے۔ آیا رمضان ہے، آیا رمضان ہے، آیا رمضان